مرحبا، وكيفكن وشو أخباركم؟ اليوم جايكم بقصيدة فريدة من نوعها شوي، بشغل جديد. في شاب صديقي عندي عراقي بيهرجنا عن حلم اجاه، شاف بنت بالحلم صار له 5 سنين مش شايفها. سبحان الله، اجى هالرجل ما بيعرفني، لا اني شاعر ولا اني بكتب، وعم بيهرجني، هو عم بيهرجني القصة كيف شافها وشو صار معه وكيف فيقوه وكذا. كتبت عليها قصيدة والقصيدة بتقول: بعد ما شفتها بالحلم كبرانة وشو حلوة هواية، ضحكت وتبسمت بالحلم وقربت يمي على يمنايا، اجاني اخويا مثل الجمل يقول العالم كلها عالشغل صحيانة، لك ما اريد الشغل، ما اريد الشغل، اتركني نام بالحلم وروحي وروح.